دخلت العب mode ال shotgun انا وقحط الكمبور، لكن مع الاسف قحط الكمبور طلع ضدي. علمت العراقي يكمبر معاك. والله العظيم العراقي هذا دخل من العام واول مرة يدخل معانا، كيف قدرت تعلم الكمبر بهذا السرعة؟ لا يا استغفر الله العظيم. قحط الكمبور هذا من كثر ما يكمبر احس انه يكمبر بالواقع. خذ، ليش ما تنوكتوا؟ تعال تعالوا. لكستني، الله لا وفقك. والله ما اتعامل معاكم الا بالنيدات. تعال يا كمبوري يا اخي، بتعرف خطواتي كيف. الحين راح يغيروا اماكنهم، يمكن يجي يكمبر عندي. وين؟ تعال، اين العراقي؟ تعال، لا، عندي. العراقي ابلع. شوفوا يا شباب وينهم مكمبرين. راح ابش انتحاري. لا، قحط هرب خبيث.